تروح عليه انيستا، يتوغل من الوسط، صعبة الكره هذه، يلعبها من هناك على الجهة اليسرى ناحية بيدرو، كاد يكون الهدف الثاني. مايلة من ميسي في المكان المناسب والوقت المناسب. ميسي يضيف الهدف الثاني للبارسا، الرابع له هذا الموسم بكيفية، الخامس له هذا الموسم من تسديدة من خط 18 متر بعد كرة مرتدة مباشرة، بعدما صار يلعب فريق ساراغوسا بأربع مدافعين فقط في الخلف وإخراج المدافع كونتيني. بدأت تظهر المساحات بالنسبة للاعبي فريق برشلونة بأنصارهم الذين تنقلوا إلى ساراغوسا، وهو الفريق يضيف الهدف الثاني بامتياز دائما من ليونيل ميسي الذي سجل هدفان الأربعاء الماضي وهدفين اليوم.